ماشکیل میں گزشتہ 3 مہینوں سے موبائل نیٹ ورک کی ناقص سروس نے لوگوں کو عذاب میں مبتلا کر دیا ہے۔ آئے روز نیٹ ورک کی لوڈ شیڈنگ اور آنکھ مچولی سے علاقے کے کاروباری حضرات، تاجر برادری اور طلباء کو شدید مشکلات کا سامنا ہے، جبکہ لوگوں کے مہنگے پیکجز بھی ضائع ہو رہے ہیں۔ اس حوالے سے سوشل ایکٹیوسٹ امین اللہ حسنی نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے ان کا کہنا تھا۔ موبائل ءَ ادا تقریباً دو نیم سئے ماہ بی کہ انچیں ادا یک مقصد یک بحران است نیٹ ورکانی کہ تقریباً روچ ءِ تہ اگہ نیم گھنٹہ بہ بیت، یک گھنٹہ بہ مشکل ہمے گپ بی کاٹ بی۔ اور مروچی برے جدید دور ءِ تہ ٹوٹل ہرچی کہ کاروباری حوالہ دگہ ہرچی ہستن یا مقصد کمیونیکیشن ءَ مچ گمے موبائل آن وابستہ انت۔ اور ایشی ما نہ زاناں گڑا اے تیل کجا رونت ادا، یا ایشی مقصد ہما ملازم آن کہ ہستنت، ایشانی ہچ قسم ءَ ما نہ گندن کہ ایشانی ہما جوانیں رزلٹ دیما بہ بیت۔ تو ہر چیز کہ نیٹ ورک ہستنت، مارا شاون ہمے ریکویسٹ انت کہ آ ہمے کوتاہی کہ ہستنت، ایشانی خاتمہ خاطرا باید انت گامگیج بزورنت تاکہ عوام ءَ را ایشانی دگہ مزید مشکلات مہ بیت انت۔ باز بیمارے ہست انت، وتی بیمار ءِ مقصد دگہ انچیں ٹوٹل مسائل ہم مچ گوں موبائل ءَ مقصد ریلیٹڈ انت۔ تو ہمے خاطرا مارا ہمے گزارش انت گوں ہمے نیٹ ورک آن کہ آ وتی ہرچی کمی انت، چاہے آوان تا تیل ءِ مسئلہ بی یا دگہ ٹیکنیکل آ باید انت برز رپورٹنگ کنن کہ بھائی ہمے نیٹ ورک ءِ مسئلہ انت اور ہمے عوامی مشکلات انت تاکہ خاطرا آسانی بہ بیت انت اور ہمے عوام ءِ ہمے مسئلہ حل بہ بنت۔ علاقے کے سیاسی و سماجی حلقوں نے متعلقہ حکام سے ماشکیل میں موبائل نیٹ ورک کی ناقص سروس کا فوری نوٹس لینے کا مطالبہ کیا ہے۔ کیمرہ ٹیم کے ساتھ نصیر کبدانی، وش نیوز، ماشکیل۔